تل مدنی بھائی دا تے ایشڈن، مدنی بھائی ایہو ولاگر اپݨا، ایندا تے ایشڈن۔ تے واتیا تے ابھی میرے دوست نال بھائی۔ عورت، ہیں وجہ کولوں اساں نہ موٹر سائیکل سنبھال سڳے، نہ عورت اپݨے آپ سنبھال سڳی۔ میں آ کرنے کہ ٹھاکا وڳ ڳیا۔ زدم دے ستے ویندے رو، مونڈھے دے ستے۔ تے کھڑے تے اصل وچ ݙوجھا تریجھا دیہاڑ ولاگ کرا سڳسی۔ السلام علیکم۔ سنگت، آستی جیڑھی دبر ہے، پہوں پوری دبر ہے تہاݙے واسطے تے ساݙے واسطے۔ تل مدنی بھائی دا تے ایشڈن، مدنی بھائی ایہو ولاگر اپݨا، ایندا تے ایشڈن، تسی پتی تے۔ تے انہیں تو اساں آئے ودے جو پچھݨ واسطے بھائی تیئیں تے۔ آؤ سنگت تہاکوں میں ملوینے جے بھائی تو چلو آؤ۔ انہیں اساں ہیلپ کرینے پیسے، اچھا تے پیسے انہیں او اڄ ولاگ نہیں بݨا سڳدے۔ انہیں اساں ہیلپ کرینے پیسے، اچھا تو ولاگ بݨا ݙینے سے۔ پاری تارے محبت ہے نا آؤ۔ مدنی بھائی تے ݙساؤ سنگت توں بھائی تو تیئیں ایکسیڈنٹ تے تھیا تے۔ خدا بہت برا ایکسیڈنٹ تے ݙکھا سڳدے یعنی۔ ادھر سنگت تے تو۔ وچ سدھا پکڑ، ولاگ میرے تک دکھاوݨا پہلے پہلے۔ اچھا، ہن، ہن۔ کیمرہ سدھا پکڑا۔ ݙیکھ سڳدے ہو۔ ادھر سنگت۔ پر یہ پیسے تے کھڑے تے اصل وچ ݙوجھا تریجھا دیہاڑ ولاگ کرا سڳسی۔ اصل وچ یہ کھڑا ہیلپ کرݨا پئے، کیونکہ ہتھ ولاگ بݨاوݨ جوڳے نہیں رہے فی الحال، نہ ٹر سڳدا۔ فی الحال مطلب صحیح طرح نہیں ٹر سڳدا، ٹر سڳدا لیکن تھوڑا تھوڑا۔ نویں نویں سنگت ساݙے تو ایں طرح روزوان نہیں تاری تل سڳدا۔ ہاں۔ اساں ݙو بندے دن چاہ تے آئے۔ اچھا، ایکسیڈنٹ ویور ایں کنوں تھئے، اساں سپیڈ ویندے پئے تے موٹر سائیکل نال۔ او بڑا ای مسئلہ بݨے ویور، اڳوں آ ڳیا عورت۔ ہیں وجہ کولوں اساں نہ موٹر سائیکل سنبھال سڳے، نہ عورت اپݨے آپ سنبھال سڳی۔ میں آ کرنے کہ ٹھاکا وڳ ڳیا واپس۔ سنگت او آہدے پئن بھئی تݙی دی پریس رہی تل دی۔ میں جے بھگا، میں ہلے دا بیٹھا۔ کیمرہ دا ہی زخمی حالت ہے، پتہ نہیں ذلیل کرنا پڑے۔ ݙیکھ کنے دے دا کرے، کرے پٹے۔ ݙے حال۔ ہاں، ݙے حال۔ آئے وتے ہیں اتنا دیر ناصر تریانہ سنڈا سٹور تے آئے وتے ہیں، ماشاءاللہ۔ تے اساں اڄ سنگت موسم ہی سول ہیوی موسم ہے، ماشاءاللہ۔ اے ݙیہدو تہاݙے اڄ تاں ایہ موسم ہی سے نیران تے دان دا موسم نہیں تاں اونویں پہل طور موسم ہے۔ اے ݙیہدو سول ٹھنڈا ماحول ہے، ماشاءاللہ۔ ہݨے تاں پارے صحیح ہے، ہݨ پارے ستی پئی سا باہروں ہے، سنگت توں ماحول دی تاں سا۔ اے ݙیہدو اساں ایں ٹائم آئے تاں ماشاءاللہ ناصر ایں ٹائم ماشاءاللہ اندروں ٻیٹھن۔ اے سنگت تو سیم ہی بھئی چھوٹا جیہا واتیا تے ابھی میرے دوست نال بھئی، تو سیم جیہا سوچ نہ دبا رہی تیرے واسطے، سارے واسطے بھی۔ مہرا او تو سیم آپ آمی۔ تے اڄ اساں ماشاءاللہ ہݨ تیز تے علی جوان ساݙا ٻیٹھے ایں ٹائم۔ جوان پیو شرمی والے ٻیٹھے، اندارا سیٹھ ٻیٹھے، ادھر سول ماحول نال ٻیٹھے، آؤ سائیں۔ اندارا سیٹھ آ آؤ۔ ادھر ناصر ٻیٹھے، ناصر تریانہ سنڈا سٹور ٻیٹھے۔ تے نال لقمان صاحب ٻیٹھن، تے نال مدنی صاحب ٻیٹھن، میاں مدنی ولاگر ٻیٹھے، ادھر سوان دے صدم دے ستے ویندے رو، مونڈھے دے ستے، ماں دے رہے ہیں مدنی بھائی توں۔ خالی ڳالھ ہے، کیمرہ سدھا نہیں پکڑنا، ارے ݙیکھ۔ بول وہاں سدھا رکھ، سدھا رکھ۔ ہاں جی، صحیح تے نہیں، ذرا توں دسو، تے میرے صحیح تے نہیں پتی پتا۔ ایویں آہدے پئے کیمرہ صحیح تے نہیں۔ بھی اچھا حالات اور سامݨے حالات واقعات۔ اتھاں تے سول مست ماحول تے آدھی ٻیٹھے بندے۔ اے ݙیہدو حالات واقعات، اڄ دھپ ہے ماشاءاللہ، تل دا ماشاءاللہ ہوئی۔ موسم تل سے وچوں نشار سے آسے دینے پیسے۔ اے ݙیہدو یار ویندے پئن پردیسی۔